دومی بہر۔ کتاب بلوچی زبان و لبزانک ءِ راجدپتر، چار و تپاس، سید ہاشمی۔ رجانکار بی ایچ نور۔ شنگکار اپرنگ۔ سال پروری 2025۔ مکران۔ یک دگہ جیڑگے لبز مکرانی انت۔ برصغیر ءِ ہر ہند و دمگ ءَ بلوچ است انت، بلے اشانی مستریں آبادی سندھ و پنجاب ءَ انت۔ چونیا مہاراشٹر، یو پی، سی پی، کلکتہ، بنگلہ دیش وڑیں ہنداں ہم بلوچ است انت، بلے چریشاں گیشتر ءَ وتی زبان بے ہیال کرتگ۔ سندھ ءِ جاہمنندیں بلوچاں داں مرچی وتی زبان داشتگ۔ چریشاں باز ہما بلوچ انت کہ چہ کرناں ہمدا آباد بوتگ انت و باز چہ مری بگٹی، لسبیلہ و کوئٹہ اتکگ و آباد بوتگ انت۔ چریشاں گیشتر چاکری دور ءِ جنگ و بجنگ ءَ یا کہ ہمایونی دور ءَ گوں بندوک انت۔ چیزے بلوچ انگریزانی دور ءَ اے ہندا اتکگ انت۔ کلاں ساری سندھ ءِ بندنی دمگ کراچی ءِ سرا تران کنگ المی انت۔ بازیں مردمانی لیکہ ہمیش انت کہ اے کراچی ہم بلوچستان ءِ بہر بوتگ و خوانین کلات ءِ دور ءَ اے دمگ بلوچستان ءَ ہوار کنگ بوتگ۔ اے دمگ ءِ اصل نام کراچی نہ بوتگ، بلکیں کلانچی بوتگ۔ اصل ءَ اے دمگ بلوچ گودی مائی کلانچی ءِ نام ءِ پدا زورگ بوتگ۔ مائی کلانچی وتی دور ءِ نامدار و مالداریں زالے بوتگ۔ آئی سیادی چہ میر چاکر یا میر گوہرام ءِ کہولاں یا چو بگوش ہماوانی لوگ ءِ مردم بوتگ۔ آئی گورا میش، بز، گوک، مادیان و اشترانی بگ و رمگ بوتگ انت۔ مائی کلانچی ہما شیرزالیں گودیاں چہ یکے کہ آئی نام ءَ بلوچی لبزانک ءِ یک سرجمیں بہرے ہوار انت۔ ہما شیرزالاں چہ سمی، گوہر، بانڑی و دگہ ہوار انت۔ آوانی زند ءِ یک بہرے بلوچی لبزانک ءِ نام ءَ ندر بوتگ۔ ہمے شیرزالاں چہ یکے مائی کلانچی بوتگ کہ آئی نام ءِ پشدر ءَ شہرے ءِ نام زورگ بوتگ۔ کراچی ءِ نام کلانچی، پدا کرانچی و گڈی ءَ کراچی نامینگ بوتگ۔ کراچی چو کہ سندھ ءِ یک بندنے بوتگ، ہمے سبب انت کہ سندھی زبان ءَ ہما کلانچی ءِ لام بدل کتگ و رے کنگ بوتگ۔ ایشی ءِ درور سندھی لبزانک ءِ واقعہ بیت نہ انت۔ سندھی لبزانک ءِ ہست و نیست شاہ لطیف ءِ لچہ کاری انت۔ آئی لچہ کاری ءَ ہر جاہ کہ بلوچ اتکگ، آئی ءَ بروچ نبشتہ کتگ۔ سندھی داں مرچی ءَ بلوچ ءَ را بروچ گوشنت۔ ہمے وڑا کلانچی ءِ لبز بندات ءَ کرانچی و پدا کراچی جوڑ کنگ بوتگ۔ اے بابت ءَ دگہ گپ کنگ باید مہ بیت، بلے اے گوشگ المی انت کہ اے ہما بندن انت کہ ادا مزن مزنیں بوجیگ اتکگ انت۔ بندات ءَ ادا کٹی و یکدار بوتگ، پدا مزنیں بوجیگ و لانچ ادا اتکگ انت۔ پمیشکا اے بندن ءَ گوں بلوچستان ءِ اے دگہ بندن و تیاب، ہاس گوادر و چہبار ءَ نزیکی بوتگ انت۔ 1857 ءَ پد سرجمیں برصغیر ءَ انگریزانی حاکمی ات۔ چد و پیش آیاں کوئٹہ و کلات ءِ ہنداں وتی حاکمی برجاہ داشتگ ات، پرچا کہ 1839 ءَ کلات ءَ ارشکاری ءَ پد آیاں روبرکتی زربار ءِ ہند وتی دست ءَ زرتاں۔ اے ہندانی گرگ ءِ مول پرشین گلف ءِ دمگ ہندوستان ءِ ٹیلیگراف ءَ گوں ہوار کنگ ات، پرچا کہ گلف ءِ بازیں دمگے آئی چیردستی ءَ ات و ترکی ءِ تباہ کنگ ءِ ہم خیال کنگ بوگ ءَ ات۔ ہمے نیام ءَ بلوچستان ءِ ہما دمگ کہ مرچی ایرانی بلوچستان ءِ بہر ءَ کپتگ ات، چریشی ءَ انگریز آشنا بوتاں۔ اے ہما دور انت کہ ایرانی حاکماں بلوچستان ءِ درائیں دمگ وتی حاکمی ءَ زرتگ اتنت۔ بلے راستی ءَ چش نہ ات۔ بلوچستان ءِ اے دمگاں ایرانی حاکمی نہ بوتگ۔ روبرکتی اے دمگاں کسان مزنیں ریاست و سرداری ہند جوڑ بوتگ اتنت، بلے سرداراں وتی دمگ ءِ ردوم ءِ کاراں چہ گیش وت ماں وتی جنگ ءُ پساتاں گلائیش اتنت۔ ایشی ءَ ابید آیاں وتی مردمانی سرا انچیں ظلم ءُ زوراکی کرتگ ات، اگاں آوانی کسہ بہ بنت، گڑا آوانی درور ءُ مثال نہ رسیت۔ ہمے ظلم ءُ زوراکیاں چہ تنگ اتکگیں بازیں مردم چہ وتی ہنداں در پہ در دگہ دمگاں شتگ انت۔ اے مردماں یک نیمگے پرشین گلف ءُ مسقط عمان ءِ سلطنت ءُ ریاستاں شتگ انت۔ اے دمگاں چونائی ءَ ہم بلوچ آباد بوتگ انت۔ دومی نیمگا ایشاں چہبار ءُ گوادر ءِ راہاں کراچی ءَ دیم کرتگ ءُ چوداں پدا تئی سندھ ءُ راجواڑ، گجرات ءُ بمبئی ءَ داں سر بوتگ انت۔ مرچی ہم پرشین گلف ءِ ریاستاں لکھانی حساب ءَ بلوچ آباد انت۔ ہمے رنگ ءَ بمبئی ءَ ہم بلوچانی بلاہیں آبادی است انت۔ چونائی ءَ کلکتہ ءَ بلوچانی بلاہیں آبادی است انت۔ ایشی ءِ مستریں درور پاکستان ءِ جوڑ بوہگ ءَ پد ہما زمانگ ءَ کہ راجہ اصغر علی ہندوستان ءَ پاکستان ءِ بنشون ءُ سفیر بیت، آ کلکتہ ءَ کہ روت گڑا سداں بلوچ آئی وش اتک ءَ شت۔ اے ہبر آئی ءَ وت روزنامہ کراچی ءَ کرتگ ات۔ اولی مزن ہواریں جنگ ءَ پد رضا شاہ پہلوی ءَ ایران ءِ شہنشاہ احمد شاہ قاچار ءَ را جت ءُ جہلاد کرت۔ 1924 یا 25 ءَ وتی بادشاہی ءِ جار ئے جت۔ گڑا اے نیمگ ءَ نوشروان ءَ بلوچستان ءَ دور کت ءُ چیزے سرداراں آئی ءِ دیما سلاہ دور داتنت ءُ چیزے چہ ملک ءَ در شت۔ بندات ءَ لس مردماں گینسارتے زرت کہ سردارانی ظلم ءُ زوراکی ءِ دور ہلاس بوت۔ بلے رضا شاہی حکومت ءَ چہ سرداراں گیشتر زوراکی روا کرت، پمیشکا یکبرے پدا بلاہیں بہرے بلوچانی چداں چہ در کپت۔ اے دراہیں لڈ ءُ بار بلوچستان ءِ تیاب دپاں بوتگ اتاں۔ ادا پاکستان ءَ ایرانی ہر دو بلوچستان ہوار انت۔ پاکستانی بلوچستان ءِ دمگ مکران ءَ چہ ہرکس زانتکار انت، بلے ایرانی بلوچستان ءِ تیاب دپی دمگ ءِ نام ہم مکران انت۔ اے چیز ءَ باز مردم سرپد نہ انت، انچو کہ دوئیں بلوچستان ہر حساب ءَ یک انت، ہمے رنگ ءَ مکران ءِ جاورھال ہم انچوش انت۔ پدا مکران ءِ نام چہ بلوچستان ءِ نام ءَ ہم کوہنتر انت۔ وہدے اے بزگیں راجمان کراچی ءَ سر بوت، گڑا چریشاں جست بوت کہ چہ کجا اتکگ ئے؟ ایشی ءِ پسو ات، چہ مکران۔ ابید چریشی ءَ سندھی لبزانک ءَ کیچ مکران ءِ بابت ءَ بازیں چیزے نبشتہ بوتگ، پمشکا سندھیاں اود ءِ بلوچ ءُ آوانی زبان ءَ را مکرانی گوشت۔ اگاں چہ راجیت ءِ حساب ءَ اے درست بلوچ اتنت ءُ آوانی زبان بلوچی ات۔ مکرانی نہ زبانے ءُ نہ راج ءُ قبیلہ ئے۔ مکران بلوچستان ءِ یک ضلعے ات۔ اشانی زبان ءِ بابت ءَ اے گوشگ الم انت کہ اے درست بلوچی گوشنت ءُ مکران ءَ دگہ گالوارے ہم نیست انت۔ بلوچستان ءِ دگہ دمگاں ہندی گالوار ہم است انت ءُ یک زبانے ءِ مزنی ءِ شاہدی ہم ہمیش انت۔ اگاں کسے سندھ ءَ یک سندھی یا دگہ راجے یا دگہ زبانے ءِ مردم بگوشی، گڑا چونیں مزنیں ردی یے بیت؟ گڑا گوں بلوچاں چوش کنگ چتور جوان لیکگ بیت؟ کراچی ءِ ہما مردماں کہ مکرانی گوشنت، آ راستی ءَ درست مکران ءِ جاہمنند ہم نہ انت، بلکن چریشاں بازیں مردمے چہ دگہ ہند ءَ اتکگ، انچو کہ سندھ، دہلوی، لکھنوی، مراد آبادی ءِ مردم آباد انت۔ ہمیشانی وڑا مکرانی ہم آباد انت۔ مکرانی ءِ لبز ءِ دگہ بلاہیں بدگمانی ایش انت کہ گیشتر مردم کراچی ءِ سیاہ فامیں افریقی نسل ءِ بلوچاں مکرانی ءُ اے دگراں بلوچ گوشنت۔ ایشی ءِ سبب ہمیش انت کہ کراچی ءَ بنداتی دور ءَ ہمے سیاہ فامیں بلوچ اتکگ انت۔ چونائی ءَ ہندوستان ءَ چہ اتکگیں سیاہ فامیں نسل ءَ ابید ایدگہ بلوچ ہم پہ لاپ ءِ شوہاز ءَ یا دگہ کشت ءُ ہون ءِ جاوری ءَ پدا اتکگیں مردم یا چہ لوگ ءَ زہر بوتگیں مردم ہم ادا اتکگ انت۔ کوہنیں دودمان ءُ روایت ءِ پدا ہمے نسل بزاں افریقہ ءِ مردم سرجمیں دنیا ءَ شنگ بوتگ انت۔ ہمے وڑا بلوچستان ءَ ہم اے بردہ پروشی ءِ واستا اتکگ انت، بلے مرچی چو غلامانی وڑا زندمانی کنگا انت۔ بلوچستان ءِ یک لس مردمے کہ چہ وتی سردارانی زوراکیانی تاوان ءَ چہ ملک ءَ در کیت، گڑا گوں افریقہ ءِ مردماں چطوریں زوراکی بوتگ کہ آ چہ وتی ملک ءَ در اتکگ انت؟ اے انگت ءَ پولگی انت۔ برطانوی راج ءَ وہدے اشاں اے ہبر پہک کت کہ کراچی ءِ مردم جوانیں زندے گوازینگ ءَ انت، گڑا اشاں وتی حاکمانی جاہ یلہ دات و اے ہند ءَ اتک انت۔ ایرانی بلوچستان ءَ درستاں ساری ہمے سیاہ پام اتکگ انت۔ بوت کنت لیاری کوارٹر ءِ زانوگیں بغدادی ہمے مردماں جوڑ کرتگ۔ بزاں اے مردم کہ مکرانی اش گوشگ بنت، اے درست بلوچ اتنت و اشاناں راجی حساب ءَ یا کہ زبانی تک ءَ مکرانی گوشگ رد انت و اشانی زبان ءَ را مکرانی گوشگ ہم رد انت۔ اشانی زبان لس بلوچی ءِ وڑا بلوچی انت۔ گالوار۔ اگاں بچار ات، گڑا یک لبز چونیں لبز بلدے ءَ چہ بازیں زبانانی لبز دور و گستائی ءَ پد ہم باز براں انچیں رنگے سہرا کن انت و اے گمان ہم گران بیت کہ اے ہما لبز ءِ، ہما زبان ءِ لبزے کہ دگہ زبانے ئیگ انت۔ پدا ہمے بدل بوتگیں زبان یکجائی ءَ یکے دومی ءَ را متاثر کن انت۔ اے سانجتی بزاں اثر دو رنگ ءَ بیت۔ اولی ہما کہ یکیں زبان ءَ چہ درکپتگیں زبان ءِ رنگ ءَ بیت، چو کہ بلوچی زبان ءِ بندپتر اوستا انت۔ بلوچی چہ وتی بنشونی لبزانی ہمراہی ءَ نوک نوکیں ہند و دمگاں روان و پراہ و شاہگان بوان انت۔ چریشاں ہما بہر کہ منتگ انت، آ چہ جتائی ءَ پد ہم سرجم ءَ جتا نہ بوتگ انت۔ ہمے بہرگانی یکے دومی ءَ روگ کم بوتگ، بلے است بوتگ۔ ہمے وڑیں زبانی بہرگانی بنجل یک انت، بلے چیزے زبان کہ چہ وتی بنجل ءَ سستگ و دگہ حد و ابیلاں سر بوتگ انت، اودا جتائی جوانی ءَ گندگ بیت کہ اے یکے دومی ءَ چتور گستا انت۔ ہمے حال بلوچی ءِ گالوارانی انت۔ بلوچی گوشوک کہ جتا جتائیں ابیلاں سربوان و وتی ابیلاں گوں نوکیں آبادی ءَ ہمگرنچ بوان بوتگ انت، گڑا چہ یکے دومی ءَ جتا بوان بوتگ انت۔ مرچی اگاں ما ہمے جتائی ءِ گپ ءَ کنگ ءَ کمے چک و پد باں، پرچا کہ سائنسی دور ءَ زمین ءَ را ہمینچو نزیک کتگ کہ دوری ءِ جند نہ منتگ، بلے آزمان ءَ یک میلے ہم بار بوتگ۔ ہمے دور و گستائی ءَ ہمک بہرگ ءِ وتی ہمبنداں گوں جتائی بوتگ و مدان مدان ءَ ہما چاگرد ءَ گوں زبان ءِ لبز و گوشگ ءِ وڑ و پیم ءَ ہم جتائی اتکگ۔ ابید چریشی ءَ دگہ لہتے انچیں سرگوست و نوکیں چیز آئی دیما اتکگ کہ پریشاں نوکیں لبز، نوکیں نام و نوکیں گالبند جوڑ کنگ پکار انت۔ یکے دومی ءَ گوں ہمے دوری ءِ سبب ءَ چیزے انچیں لبز و گالریچ ودی بوتاں کہ چریشاں ہر دو بہرگ ءِ مردم نزانتکار اتنت۔ زندمان ءِ نوکیں رنگ و داب ءَ مردم یکے دومی ءِ نزیکی و دچاری ءَ ہما بنزہ کہ ہر دو جتا جتا بہرگاں بہر بوتگ و چو کورجوانی کسان مزنیں پتارانی دروشم ءَ نزورتر بوان چو چرگی دروشم ءَ اتکگ انت۔ بلے اے نیام ءَ اشانی ہمبندی بوتگ ات۔ پمیشکا یکے دومی ءَ چہ بازیں چیزے یکے دومی ءَ را داتگ اش۔ پمیشکا ہر ہند ءِ گالوار کہ وتی بنزے ءَ سر بیت، آ گڈی ءَ یکوئی ءِ چہرگ ءَ جنت۔ مزن پراہگیں بلوچستان ءِ تیاب بندر عباس ءَ بگر داں کراچی ءَ بلوچی ءِ گالوار ءَ ہمے چیز گندگ بیت۔ مزن بہرگیں بلوچستان ءَ سیادی کنوکیں دراہیں ہندی دمگاں ہمے گالواری جتائی است انت۔ ایوکا ہمے گالواری جتائی گپ و رپ ءَ یکے دومی ءَ گوں ربط ءَ ہچ وڑیں سکی یے ودی کرت نہ کنت۔ اے چیز ایوکا گوں بلوچی زبان ءَ نہ انت، بلکیں ہمک شایگانیں زبان ءَ گون انت۔ دومی ایشی کہ یک زبانے ءِ سرا دومی زبان ءِ زوراکی و سانجتی انت۔ دو جتاہیں زبانانی ہمساہگی ءِ پدا اے رنگیں جاورے ودی بوت کنت۔ پمیشکا چوشیں ملکانی زبان یکے دومی ءَ را ہر حساب ءَ متاثر کن انت۔ اے درگت ءَ ہما کہ زوراک و دیمرئی کرتگیں زبانے کہ بیت، آ نزورتریں زبان ءَ را متاثر کنت۔ پمیشکا بلوچستان ءِ ہما دمگ کہ آوانی حد بند گوں ایران، اوگان، سندھ، پنجاب، پختون و عرب ملکاں یکجاہ انت، آوانی بلوچی الم پہک نہ بیت، پرچا کہ آ چہ بلوچی ءَ زوراکتر انت۔ دومی بلوچی داں مرچی ءَ وانگجاہ ءُ دگہ مزنیں ادارگاں وانینگ بوگ ءَ نہ انت ءُ دراہیں بلوچ داں مرچی ءَ دریں زباناں وانگ ءَ انت۔ اے ہبر ہم پک انت کہ ہما زبان ءَ وانگ ءُ وانینگ بیت، آئی ءِ سان الم دومی زبان ءَ کپ انت۔ ہمے چیز بلوچی ءِ گپ کنوکاں گوں بوگ ءَ انت۔ چیزے روبرکتی بلوچستان، بزاں ایرانی بلوچستان ءِ مردم کہ ایرانی کن انت، اود ءِ مردمانی زبان ءَ پارسی ءِ سان گیشتر انت۔ دومی ہما وانندگیں بلوچ کہ پارسی اش ونت، آہانی زبان ہم چہ پارسی ءِ لبزاں چکار انت۔ اے مردم وتی نبشتہی ءُ ہمک روچی تراناں پارسی ءِ لبز ءُ گالریچاں کارمرز کن انت۔ آ دگہ گپے کہ پارسی ءِ جند چہ عربی ءِ لبزانی کور ءَ پتار گران انت۔ اگاں کسے ءَ ریڈیو زاہدان اشکتگ یا ایشی ءِ گوشدارگ ءِ واہگے است بوتگ، گڑا آئی ءَ بلوچی اے رنگ ءَ انت کہ چو کہ تقریباً من 30 کیلومتری زاہدان، من رابین زاہدان ءُ میرجاوہ یا راہے کہ چہ سہیت ءِ تقاضا بدست گروہاں مہندسی تیپ زاہدان جوڑ بوتگ، چہ نیمگ ءِ کچ ءَ تاب وارت۔ نوں ہمے ردانی پارسی ءَ بچار ات، در 30 کیلومتری زاہدان، در رابین زاہدان، دیرجاوہ، ای کہ بہ تقاضایی است بدست گروہان مہندسی تیپ زاہدہ ساختہ شدہ بہ طرف کچہ منحرف می‌شود۔ ہمے رنگ ءَ عربستان ءِ جاہمنندیں وانندگیں بلوچی ءِ زبان ءَ اے رد ءَ اشکنگ ءَ ابکہ مہ بئے کہ ضرب کت یکے، کبے چم کلہ کت، بزاں انچیں لٹے جتے کہ آئی ءِ چم در اتک انت۔ پختون ہنداں گوں ہواریں دمگاں پشتو لبزانی ہواری گندگ بیت۔ ہمے وڑا سندھ، ملتان ءُ پنجاب ءِ زباناں وتی نزیکیں بلوچانی زبان جوانی ءَ متاثر کرتگ۔ رودرتکی بلوچستان ءِ تہی نیمگ ءَ اگاں کسے ءِ سر کپی، آ بلوچ ہنداں بگندیت، ابکہ بیت۔ اود ءِ جاور چو زاہدان ءُ عربستان ءِ ہندانی حساب ءَ انت یا چد ءُ گیش۔ دگہ ہبرے ہم زانگی انت کہ عربستان، افریقہ یا بلوچستان ءَ چہ ڈن بازیں ہند ءُ جاہے است انت کہ اودا بلوچانی مزنیں کساسے آباد انت ءُ اود ءِ جاہمنندیں بلوچانی زبان ءَ دگہ ہاسیں فرقے نہ بوتگ ءُ آ ہندانی بلوچ داں مرچی وتی جند ءِ بلوچی زبان ءَ گپ کن انت۔ چو بزاں کہ اینچو سالاں پد ہم اود ءِ جاہمنندیں زوراکیں زباناں آوانی زبان پادمال کرت نہ کرتگ۔ ایشی ءِ مستریں درور گلف ءِ شیخ ءُ سلطنت عمان ءِ جاہمنندیں بلوچاں وتی زبان ءُ گالوار ہما وڑا داشتگ انت کہ ساری ءَ بوتگ انت۔ گالواری جیڑہ۔ باز مردم چہ وتی کمزانتی ءُ بدنیتی ءَ یا کہ وتی جند ءِ دگہ ذاتی کست ءُ کینگی ءَ بلوچی زبان ءِ تران ءُ باوست ءَ گالواری جیڑہ ءَ دیما کاریت۔ باز براں آئی گورا دگہ گپ کہ نہ بیت، آ ہمے گالواری گپ ءَ کاریت یا کہ وتی لجبری ءِ چیر دئیگ ءَ اے ہبر ءَ دیما کاریت۔ گالوارانی بابت ءَ ہرچی کہ برزا گوشگ بوتہ، آ ایوک ءَ پہ بلوچی ءَ نہ انت، بلکیں ہمک زبان ءَ ہمدپ انت۔ یک پراہ ءُ شاہگانیں ہندے ءَ وہدے آباتی گیش بیت، گڑا گالوار جوڑ بنت۔ اے زبان ءِ ابرمی کمال انت۔ من ساری ءَ گوشتگ ات کہ گالوار ءَ چہ منی من ءُ مراد گپ کنگ ءِ وڑ ءُ پیم نہ انت، بلکیں یکیں زبان ءِ لبزانی پدریں جتائی ءُ بدلی انت کہ ما آئی ءَ نبشتہ رہبند گوشیں۔ اے دنیا ءِ دراہیں زبان است انت۔ پہ درور عربی ءَ بزور، مڈل ایسٹ ءِ ہرچی کہ عرب است انت، گمان ءَ ہر یکے ءِ گالوار چہ دومی ءَ جتا انت۔ پدا ہر یکے وتی زبان ءَ تران کنت۔ بلے نبشتہ کنگ ءَ دراہیں عرب ہما علمی ءُ لبزانکی زبان ءَ کارمرز کن انت کہ ٹہینگ بوتگ۔ چو کہ کیت انت، ایشی عربی یعبی انت، بلے جتاہیں گالواراں ایشی ءَ را یہجی، یکی، یسیری، یجی، بیجی، یبی ءُ دگہ ناماں توار کنگ۔ ہمے وڑا من گوشتگ عربی ءَ قلت انت، بلے گالواری حساب ءَ گلت، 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 غلط، قلت، جلت، علت ہم لبز است انت کہ آیاں باز براں دومی دمگ ءِ مردمے سرپد ہم نہ بیت۔ ادا من وتی دگہ سرگوستے بیان کناں، اگاں شمئے رضا بیت۔ منی گمان ءَ 956 یا 58 یا کہ 960 یا 62 ءَ بحرین ءِ ترہجاہ بزاں سینٹوریم ءَ وتی علاج ءَ اتاں۔ اود ءِ گیشتر مردم ہندی عرب اتاں۔ 56 ءِ سوئز جنگ ءَ پد وہدے اد ءِ عربانی راجیت ءَ جاہ جت، گڑا اشاں لوٹ کت کہ نادراہجاہ ءِ ڈاکٹر ءُ نرس عرب بہ بنت۔ چد ءُ ساری ادا ہندوستانی نرس ءُ ڈاکٹر اتنت۔ ڈاکٹر وَ لوٹائینگ نہ بوت، بلے بندات ءَ چیزے نرس الم لوٹائینگ بوت۔ یک نرسے فلسطینی ات، چو کہ فلسطینی ءُ بحرینی زباناں فرق ءُ جتائی است انت۔ پمیشکا بازیں روچاں نہ، بلکیں بازیں ہپتگاں اشاناں یکے دومی ءَ وتی ہیالانی سرپدی ءَ جیڑہ بوت۔ دگہ عجبیں ہبرے ایش ات کہ من عربے وَ نہ آں، بلے اشانی نیام ءَ رجانکار من اتاں، پرچا کہ من عربی زانتگ ات ءُ عربانی بازیں گالوارانی بابت ءَ ہم سرپدی است ات۔ اے ہم عجب بیت کہ تراجاہ بزاں سینٹوریم ءَ روچ ءِ ساہت 11 ءَ آرام کنگ ءِ وہد انت۔ یک روچے من تاہیر اتاں، وتی تہت ءِ سرا چیزے نبشتہ کنگ ءَ اتاں۔ منی کش ءِ تہت ءِ مردم پتائی ءِ گوازی ءَ گوں مشغول اتاں۔ گھنٹی ءَ توار کرت، بلے اشاں کمار نہ کت۔ من چاراں کہ ہما نرس تچان تچان ءَ اتک ءُ ترندی ءَ اشاناں گوشتی کہ اخوان علی السراہر، بزاں براتاں دیم پہ وتی نپاداں۔ اے لبز چہ نرس ءِ دپ ءَ اے رنگ ءَ در اتکنت کہ یخوان اشرز۔ نوں دراہیں نادراہ ہبکہ اتاں کہ بسم اللہ علیک و ایش خبر؟ بزاں بسم اللہ چطور ئے؟ نرس ءَ گوشت، یا اللہ، نام وانا، نام وانا موا، شاباش بوپس ات، بزاں شاباش بوپس ات۔ ہمے ہبکہی ءَ دراہیں نادراہاں وتی جاہ ءَ پد نہ جت۔ من سرپد بوتاں، پمیشکا من آ سرپد کرتاں ءُ آیاں منی گپ زرت۔ پدا نرس ءَ گوشت، سربر، سرید، تہت ءَ گوشنت۔ دومی لبز ناموا بزاں وپس ات، بلے اگاں بحرین ءِ اے نادراہ چرے گپاں ہچی سرپد مہ باں، گڑا اشاناں میار نیست۔ پرچا کہ بحرین ءَ تہت ءَ را کرفایا یا کہ شبریہ ءُ وپسگ ءَ ارقد گوشنت۔ ہندی مردم ایشی ءَ را ارقد ہم گوشنت۔ رودرتکی ءُ روبرکتی بلوچی۔ گالوارانی بابت ءَ ردیں بیانی پہک کنگ المی انت۔ بندات ءَ وہدے ہما انگریز مستشرقیناں بلوچی زبان ءِ کار بندات کرت، گڑا آوانی دیم گوں مری بگٹی دمگان اتنت۔ چمے مردماں آہاں بلوچی ہیل گپت ءُ بلوچی ءِ سرا کار کت۔ ہمے انگریزاں مری بگٹی کہ بلوچستان ءِ گڈی دمگاں جاہمنند انت، وتی دست سبکی ءَ آہاں ہمے گوشت کہ ما اے دمگاں کار کرتگ ءُ بلوچستان ءِ اے دگہ ہنداں کار پکار انت۔ آہاں اے ہم گوشتگ ات کہ ما ایوکا رودرتکی دمگانی گالوار ءَ اشانی لچہی لبزانک یکجا کرتگ۔ رند ءِ پولکاراں، ہاس ہما پاکستانی پولکاراں کوئٹہ ڈویژن ءَ را وتی بنجاہ کرتگ ات ءُ ہمیشی ءَ را رودرتکی بلوچستان ءِ نام دات ءُ بلوچستان ءَ را دو بہراں بہر کنگ ءِ جہد کرت۔ بلے اے ہبر گیرام کنگی نہ انت۔ اے مردم کہ ہما بہر ءَ جتاہیں گالوارے یا بولی یے یا کہ ڈائلیکٹے گوشگ ءَ انت، آیاں اے ہچبر نہ گوشتگ کہ ایشی ءِ گوشوک داں کجام جاہ ءَ جاہ منند انت۔ پرچا کہ اے گالوار چہ بن ءَ مری بگٹی گالوارے۔ ہمے ڈیرہ غازی خان، ڈیرہ اسماعیل یا سندھ ءِ بازیں دمگاں کسانیں فرقے ءَ گوں گبور، لنڈ ءُ ایدگہ بلوچ ہمے گالوار ءَ گپ کن انت، بلے کوئٹہ ڈویژن ءِ گالوار سرجم ءَ جتا انت، پرچا کہ اے دمگ ءَ براہوئی، پختون، دہوار راج ہم آباد انت کہ آوانی گالوار سرجم ءَ جتا انت۔ دومی بار بقول ہماہانی کہ روبرکتی بلوچی انت، ادا سرجمیں کلات ڈویژن کہ سراوان، جھالاوان ءَ ابید خاران، مکران ءُ لسبیلہ ءِ ریاست ہم ہوار انت۔ اشانی گالوار یکے چون بوت کنت؟ اے رنگیں گپ ہما مردم کن انت کہ وت نہ پولکار انت ءُ نہ پولکاری ءِ ہاٹیگ اش مان۔ اے رنگیں مردم ہما انگریزانی گوشتگیں گپاں بار بار گوش انت ءُ وتی زانتکاری ءِ پیش دارگ ءِ جہد ءَ کن انت۔ اے آوانی کم ہیالی ءُ گونڈ پگری انت۔ اگاں یک درآمدیں مردمے چیزے سال یک جاہے ءَ جاہمنندی بکنت، گڑا ایشی ءِ بزانت اے نہ انت کہ آئی ہمک گپ راست بہ بیت۔ مئے چیزے ندیستہ و نزانتکاریں مردماں میجر موکلر و آئی ءِ ہمبلانی رندگیری ءَ بلوچی ءِ یک گالوارے ءِ نام مکرانی گالوار کرتگ۔ باز مردم مری بگٹی ءِ گپ کنوکیں بلوچی ءَ را مکرانی گالوار گوشنت۔ اجکہی گپ اش انت کہ اے رنگیں پیسلہ کنگ ءَ اشانی ہوش و سار باریں کجا گار بیت، پرچا کہ بلوچی ءِ نبشتہ کنگ ءِ وہداں سیاسی حدبندی ہم اشاں داشت نہ کنت و ما مدام پاکستانی بلوچستان ءُ ایرانی بلوچستان ہر دکاں یکجاہ کناں و نبشتہ کناں۔ چدو مستریں ردی اش انت کہ کوئٹہ ڈویژن ءِ بہرے مری بگٹی ءِ دمگ ءَ را رودرتکی گالوار گوشیت و پدا سرجمیں کلات ڈویژن ءَ را گوں ایرانی بلوچستان ءَ ہوار کنت و اشاں روبرکتی گالوار گوشیت۔ اے بلاہیں زبان ءَ را ایوکا دو گالوار ءِ بہر ءَ ہر حساب ءِ ردا پوچکی یے۔ اگاں اے رنگ ءَ سرجمیں بلوچستان ءَ ما دو گالواراں بہر بکناں، گڑا اے گوں بلوچاں بلاہیں ظلمے بیت، پرچا کہ بلوچستان ءِ ہر ضلع نہ بلکیں ہر دمگ و ہر تحصیل ءِ بازارے ءَ وتی جتاہیں لہجہ و گالوارے است انت۔ اگاں اشانی ایوکا نام نبشتہ بہ بنت، مردم ابکہ بیت۔ اگاں مری ءِ گالوارے، گڑا کلاتی گالوار، کیچی گالوار، پنجگوری گالوار، سراوانی، جہلاوانی، کوئٹہ ءِ گالوار، ڈیرہ جاتی گالوار، رند بلوچی گالوار، گبولی، دشتی و ایدگہ وتانا پاکستانی بلوچستان ءِ گالواراں کہ اشانی جتاہی پدرائی ءَ گندگ بنت۔ و ہمے دمگانی تہا دگہ کسان و مزنیں گالوار ہم ہست انت۔ نوں بیا ہمے مکرانی گالوار ءَ کہ موکلر و الفن بائن ءَ ہمے نام داتگ و مئے پولکار گوں ہماہاں تپاک کن انت کہ باز تورناک انت۔ اگاں یک گپے انگریزی ءَ جتگ، گڑا مارا ہروبرو باور کنگی انت، ہمے ہاترا کہ انگریزی ءَ ہما گپ جتگ۔ اگاں ما ایشی ءَ را مکرانی گالوار بگوشاں، گڑا کیچ، مند، دشت، زامران، پنجگور، جیونی، گنز، گوادر، پسنی، اے دراہیں دمگانی گالواراں کہ پدریں جتائی است انت، اشاں چے نام بدیئے؟ اے دراہیں دمگ وت مکران انت۔ نوں کسے گوشیت کہ چریشاں مکرانی گالوار کجام انت؟ و داں کجا گوشگ بیت؟ اگاں مکران ءِ تیابدپی دمگانی گپ بہ بیت، گڑا ہر یک دمگے چہ دومی ءَ فرق و جتائی داریت، چوکہ جیونی، گنز، پیشکان، گوادر، سر، کپر، پسنی، اورماڑہ چہ یکے دومی ءَ گستا انت۔ اے ایوکا پاکستانی بلوچستان ءِ بابت ءَ تران بوگ ءَ انت۔ ایرانی بلوچستان ہم ہمے وڑا پراہ و شایگان انت۔ اودے ہم ہمے حال انت۔ بلے ایشی ءَ را رودرتکی گالوار گوشگ و ایدگہ سرجمیں بلوچستان ءَ روبرکتی گالوار ءِ نام دئیگ و اے رنگ ءَ ایشی ءِ حدبندی کنگ سک رد انت۔ اے ہبر ہما وہد ءَ راست گوشگ بوتگ ات، وہدے مری گالوار ءِ گپ کنوکانی کچ و کساس بلوچستان ءِ نیم ءِ برابر بوتیں۔ بلے اشاں وا یک و دو توارانی پشدر ءَ اے بہر و بانگی کتگ۔ دومی، ایرانی بلوچستان ءِ روبرکتی دمگاں لہتے انچیں جاگہ است انت کہ آوانی گالوار مری بگٹی ءِ گالوارانی وڑا انت۔ اے دمگ جاشک، میناب و گیابان ءَ بگر داں بندر عباس ءَ ہوار انت۔ گڑا اے ہند ءِ مردمانی گالواراں رودرتکی گوشگ بہ بیت یا کہ روبرکتی؟ مری و ایدگہ گالوارانی نیام ءَ دیگری بس ہمیش انت کہ ادا بلوچی ءَ ہوار سندھی، پنجابی، سرائیکی و پشتو لبز ہوار انت و گیابانی یا کہ مینابی گالواراں پارسی ءِ لبز گیش انت۔ بلوچستان ءِ اے رنگیں ردیں، ناحقیں و بے جاہیں بار اوپارا در انت۔ ہاں، ہمک گالوار ءِ مردم ءَ وتی گالوار ءِ بابت ءَ پولکاری حق ہست انت و چہ وتی گالوار ءَ دومی ءَ را سرپد کنگ ہم جوان انت۔ بازیں ندکارے اے ہم نبشتہ کنت و بلوچاں میڑینگ ءِ جہد کنت کہ مئے گالوار جوان انت و اے دگہ گالوار ہراب انت، بلے چریشی ءَ کس چہ وتی گالوار ءَ دزکش نہ بیت و دگہ زور و طاقتے ءَ چہ کس دومی ءِ گالوار ءَ پہ زور مشت آئی ءِ سرا کت نہ کنت۔ منا شر یات انت کہ 955 ءَ بلوچی زبان ءِ دپتر ءَ اولی براں کراچی ءَ مگسی ہاؤس ءَ بلوچی کنونشن لوٹائینگ بوت۔ کوئٹہ و کلات ءِ جاگیری ءَ آغا عبدالکریم، میر گل خان نصیر و محمد حسین عنقا گون اتنت۔ گل خان نصیر ءَ ہمے سوج دات کہ ما وتی لبزانکی کاراں پہ یک دمگی گالوارے گچین بکناں، گڑا لبزانک ردوم کنت و گالواری جیڑہ ہم ہلاس بیت۔ نندوکیں درستیں مردماں عادت ءِ مجبوری ءَ ہمے گپ ءَ گوں تپاک کت، بلے من اے ہبر ءِ ایراد گپت و گوشت کہ دنیا ءِ ہچ زبان ءَ اے رنگیں گامگیج زورگ نہ بوتگ و اے وڑیں گامگیج جوان لیکگ نہ بنت، بلکیں اے یک نہ بوتگیں گپے بیت، پرچا کہ بلوچستان ءَ سدانی حساب ءَ گالوار ہست انت و ہمک گالوار ءِ گپ جنوک وتی گالوار ءَ شرتر لیکیت و پہ دگری ءِ وشنودی ءَ وتی گالوار ءِ قربانی ءَ کس نہ دنت۔ ایشی ءِ درور ءَ چہ پرانسی زبان ءَ بزور ات۔ انوگیں پرانسیسی لبزانکی زبان ءَ اے ہند و جاہ سرکاری کمک گپتگ، بلے حکومت ءِ بنداتی ہیال ماں پیرس ءِ گالوار ءَ را لبزانکی گالوار کنگ ءَ دلمانگ ات، بلے آئی واہگ پیلو نہ بوتاں و زبان و ابرمی حساب ءَ ردوم زوران آ گالوار نہ زرت۔ پمیشکا منی دل ءَ ہر مردم ءَ وتی گالوار ءَ نبشتہ و گپ کنگ ءِ آجوئی بہ بیت۔ ہر کسی گالوار ءَ کہ جان بیت، آ وت لبزانکی زبان جوڑ بیت و ہما گالوار مردماں لاچار کنت کہ وتی ہیالاں ہمائی ءَ بدرشان انت۔ چونائی ءَ زبان ءِ درور ہما کورا انت کہ وتی راہ ءَ وت تچک کنان ءَ روت۔ آ وتی دیم ءَ ہچی نیلیت۔ ہاں، اگاں چیزے ءِ بابت ءَ مارا پکر کنگی انت، گڑا آ جوانیں نبشتہ راہبندے گیں۔ لبز تری کجام ہم گالوارے بہ بیت، آئی ءِ نبشتہ رد مہ بیت۔ بزاں کتگ ءَ را کس کوتاگ نبشتہ مہ کنت۔ اگاں اردو ءِ درور ءَ بچاراں، گڑا کس گر ءَ گہار نبشتہ نہ کنت۔ پمیشکا دراہیں مردماں منی سوج منت۔ مرچی ہمے راجدپتری کانفرنس ءَ را سرجم ءَ 20 سال گوستگ و منی ہما گوشتن راست بوت۔ پرچا کہ مرچی ہما بلوچی لبزانکی کاراں کہ کارمرز بوگ ءَ انت، آ یک کوچگی، شہری یا دمگی ءِ زبان و گالوار نہ انت، بلکیں دراہیں دمگانی لبز و گالوارانی ہواری مانی و ہمے بلوچی ءِ لبزانکی زبان جوڑ بوتگ۔ جوانیں گپ اش انت کہ زبان انچو نامدار بوتگ کہ دراہیں بلوچستان ءَ ابید سندھ، پنجاب، ہندوستان، عربستان و افریقہ ءِ بلوچاں پہ وشی اے رہبند قبول کرتگ و داں مرچی ءَ کس ءَ پہ ایشی ءِ ہلاپ ءَ یک دانکے ہوں دپ ءَ نیاورتگ۔ ہمے سوب انت کہ مرچی بلوچی زبان ءَ ہرچ کتاب، تاک و تاکبندے، پمپلٹ کہ چاپ بیت، چریشاں 99 درسد ہمے زبان و رہبند ءَ انت۔ جتا جتاہیں ہند و دمگانی گالواری لبزانی سوب ءَ بلوچی لبزانی بلاہیں زرے جوڑ بوتگ کہ ادا ہوار کنگ بوتگ۔ پمیشکا دراہیں دربلوچیں نبشتہ کاراں گوں منی دزبندی انت کہ اے روبرکتی و رودرتکی لیکہ میکہاں یلہ بکن انت، دانکہ بلوچ ہواری ءَ پہ زبان و لبزانک ءَ کار کت بکنت۔ دومی گوں بلوچ ندکار، لبزانتکار و لچہ کاراں عرض و منت انت کہ آ اے رنگیں لیکہانی پلہ مرزی ءَ مکن انت۔ شرپنداں، کتاب دیما روان کنت، بلوچی زبان و لبزانک ءِ راجدپتر، چار تپہ، سید ہاشمی ءِ کتاب انت، بی ایچ نور ءَ رجانک کتگ۔ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ، ایشی ءَ الما سبسکرائب بکنے، گوں وتی دوست و سنگتاں ایشی ءَ شنگ و تالان بکنے۔ دیمتری بارا گوں پدا گوں شما ساڑی بیں۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi.